اگر بخیر آب بند جور شنه، خوب آو فرایمان باشه دیگه، در درخت شم خیلی شمور کمک مونه دیگه. خوب کمک نه، تایمون تازه درخت سوز کده دی دیگه، تازه. خب. یعنی خشکاوی اما زوریش را خلاص کد، تازه سوز کده دی. خدا وقت خوشی بیده. چقدر، چند چند دانه درخت، چیز چیز خیلی درخت ها بود؟ درختی باغ بود، بیخیش باغ بود، بادام بود. دیگه درخت نداشتیم ما، سیو میو نشندد بابا، فقط باغ بادام بود، توت بود، دیگه خیلی نبود. گندم هم؟ گندم کشتنی، شفتل کشتنی، اشقه کشتنی، د بلا قضای نمزی چیز بانه. فقط د امید خدای نمزی بانه دیگه، ما از دیگه خیلی نداری دیگه، فقط بیخیش کمک زمین داری، بیخیش تا نمزی بانه دیگه. امید خدا، خدا روز کنه، امام زمان کمک کنه. علی مشکل کشا قد بچکو کمک کنه، بچکو قد از مو کمک کنه. دیگه کارم خیلی کم منده بخیره. امید خدا ره کم منده، کم منده، امید خدا ره. اندم بچکو که دیگون چی ندیدم، تودایی از شونه تودا که بند بستک ده، دبل نه تودایی چیز رسیده دیگه، ده دانی مزداق، امید خدا ره. روش چی ده قابو بیخی ده دانی مزداق دیگه، ام جرش ده دانی مزداق اونمو دیگه قابوش ده که یک تبیر زدمو. کار کده مرتکو، خدا بیرسنه، خدا بچکو ر عمر بیده، خدا و امامی بزرگ کمک کنه. مور کمک کید که می بندی از مو یمی جور شنه، یعنی تا منده خرابه قدر منده، پول نداره، خرابه قدر منده، واس نداره. خدا شمور کمک کنه. شما می ملکل را کمک کید که می بند روش چنه. امید خدا و 12 امام، امید خدا شما دیگه. مو اینجا ایت خیل نداره، ایت خیل. گاه که بود اگو توت کشته داشتی، حالی که خدا نگاه کنم در درخت از ما کلگی خشک شد رفتی. نال شما کمک کید، ما در نو نیال بشینی که امید خدا نیال زنده کنی. مسافرا نگاه کنه، بخاطر امام زمان سفرایش بی خطر کنه. کمک مسافرا خدا بیرسنه در مو. امیالی که آمدین بند را دیدین، کمی د کمک مسافرو از لطف مرحمت خدا تمی اندازه رسته، چه قسم واقعا خوشحال شدید؟ اره، خدا خوشحال کده مور، خدا و امامی بزرگ بچکور نگاه کنه، دار سری دنیا است، خدا نگاه کنه، امام زمان نگاه کنه، خدا وار کمک کنه و مور کمک کنه. امید خدا، علی مشکل کشا. کار بند پیش رفته دیگه. امید خدا ره. شکر، شکر، هزار بار شکر. خدا بیدی، از دربار خوار بیدی و وقت از مو کمک کنه، تای بابیم بچکونی کمک کنه، بچکونی خلق کمک کنه. خدا خلق را بیدی از دربار پاک خو. آبه سخیر خدا کمک کنه، علی مشکل کشا به سخیر کمک کنه. حضرت بی بی هر دو دنیایش خوب کنه، امید خدا. عاقبت و آخرت چی خوب کنه، امید خدا. آبه سخیم کمک کده، خدا قدر کمک کده. خدا بچکون چی عمر بیدیه، دخترون چم آسیده کنه. خدا از خاطر بزرگی خو شادی دختر بچه خو بینگرنه، شادی دم خو بینگرنه. خدا وقت خوشی خاطر جمعی بیده، نام نیکی بیده، بیچاره شادی بچکون خو بینگرنه. دی بند کسته تنها مردم پاتو نه، از گوشه و کنار جاغوری، از گوشه و کنار افغانستان کمک کده. اره، تمامی دور کمک کده. پاتو چیز خیلی دره، بیچاره چیز خیلی. کل مردم افغانستان کمک کده، این کمک هایش رسیده. امید خدا. کمک های برادرای پشتون و تاجیک و آزره رسیده. اره، خدا نگاه کنه. دیگه قومات زیاد. تمام مردم کمک کده، خدا. آرزوی امزیه که بخیر ای بند جور شنه، مردم صاحب یک زندگی صحیح شنه. امید خدا. گشنه و تشنه نمنه. خدا کمک کنه. خیلی مشکل کشا. اگر بند جور نشنه دیگه مردم خیلی زندگیش سخت است دیگه. زندگی نمشه، نمشه. ده این ملکا والله که امی بند اگر نشنه، امی نوشه یکتا خشک کدیه. آره. امی نوشه یکتا خلاص، خلاص دیگه. فقط چنین بند توغ، امید خدا. امید خدا و علی مشکل کشا. خدا. خورزه بای صحبت. تای بابیم جهانگیرم خدا از دربار خو بیدیا، بچه کور به خیر بیدیا، بچه خلق را بیدیا از دربار خو. جهانگیر 30,000 روپی کمک کرده. نه، جهانگیر 30,000 روپی کمک کرده، خدا کمک. خورزه دیگه. صحبت کن بخیر. مو سلام منی ده تمام خردرو، ده تمامی مسافرونی اوغو ازره که هر کس در مو کمک کده، خدا ور کمک کنه، خدا ور نگاه کنه، خیر باره از ور خدا قدر کنه. خدا به خاطری 12 امام علی مشکل کشا ور از همه مشکلات نجات بده، ور نگاه کنه، جان شی جور باشه که مور کمک کده. مو ای بندی بختاور، خدای بختاور کنه که پرده مال و آدم از مو شنه. انشالله را. اره، ده امید خدا را مو از وا یک جهان تشکر منی. ور خدا به خاطر امام زمان دنیای مسلمانای خدا، دنیای بخت مسلمانان نگاه کنه. الهی. ثواب ازی کمک شی ره ده مرده ها و زنده هایش برسنه، ده آل اولاد شی ره خدا نگاه کنه، ده رای نیک هدایت کنه. خدا شی ره جانی جور بیدیه. خدا به خاطر امام زمان هر کس که برادرای از مو که اوغو ازره از تمام روی دنیا که کمک کده، خدا ثواب حسنه ازی ره در دنیا و آخرت بخشش بیدیه. الهی آمین. اره، خدای کریم ور آباد کنه، خدا ور نگاه کنه. اینالی بند از مو امید خدا را ده آخری رسیده دیگه. اموقس کمک کنه که میم ده سر می‌رسید که مو ده امید خدا، ده امید امزیه دیگه. میم سال اگه بارندگی کنه که گو قردا و مین سوم شد خوب بود که نیالا از مو از موسو خشک نشنه. اره دیگه، مو نیالا دیگه امیم سال اگر آو درش نرسه از موسو خشک میشه دیگه. بله. اره دیگه، خدای بزرگ شما رو نگاه کنه، خدا خاطر امام زمان مسافر رو نگاه کنه، اول تمام مسلمان رو نگاه کنه، تمام خیری کسایی که خیر شی در مو رسیده، کسایی که مور کمک کده، تمامش را خدا بیدیه مسلمان. اره، بیدیه، خدا ور نگاه کنه، خدا ور ثواب حسنه دنیا و آخرت شی کنه. الهی آمین. اره دیگه، که مو بیچارگو ره از نیای خو بر کده دیگه. مو دیگه یک جهانش تشکر نی از تمامی کسی که مور کمک کده، از اوغو ازره، از تمام خردرو، تمام مسلمان ها، مو دیگه جهان تشکر دیگه. اگه بند جور نشنه، آو جمع نشنه دیگه، مردم خیلی ده مشکلات گرفتار میشه. قدر ده مشکلات. اینالی مو امی امسال امی مالای از مو، امی آو امی خانه که آو می‌دادی، می‌دادی که نمی‌دادی، ده برو کلگی، امی مالا کلگی، امی جگرایش از بین رفته، میتر کل شوشایش ره. یک چقه آو ده برو پیدا نمی‌شد دیگه. میگو قردی آو که ده شلینگ مردم مبره دیگه، ده روی قلاونیه دیگه. اره دیگه، بخشی امزی مال. حیوانات مریض شدن؟ اره، حیوان، انسان، اره. کیت مال نمند. اره، حیوان، انسان دیگه دمری آو نیاز داره دیگه بیخی. بله. اره دیگه، خدا همه از کسای خردرو، مسافرو، هر یکش که مور کمک کده، چی که از اوغو ازره، مو از تمام شی یک جهان تشکر نی. خدا وره ثواب حسنه از مرده هایش هم شنه، زنده هایش هم شنه، خدا انچه خدا در پناه خو نگاه کنه دیگه. سلامت باشید. دیگه خدا حافظ دیگه. اره، از تمام از خدا نگاه کنه. همی یک خانواده، خانواده محمد رفیق انور استه، پشتون استه، از پغمان کمک کده بخشید. خدا اور نگاه کنه. خدا گفته که بخشی از مو دعا کید. خدا خانواده شی ره خوب نگاه کنه. دمی شاد، همیشه دوانی، خدا ور کمک کنه. علی شیر خدا کمک کنه. دیگه یک خانواده دیگه، خانواده عبدالهادی قاسمیار از آلمان 33,000 افغانی بخش بند کمک کده، گفته که مورم دعا کن. خدا ور نگاه کنه، خدا ور آباد کنه، خدا ور بیدی از دربار خو، خدا مشکلی درایش نیره، خدا ور امزی خانواده را همیشه وقت صحتمند سرفراز داشته باشند. یک صلوات ختم کن بخشش. اللهم صل علی محمد و آل محمد. کمک کنه که ما اور جمع کنی که ما زی مشکلات یا بر شنی. بله. خدا به خاطر حبیب خو د مادر پدر شما سر نکنه، هر کس کمک کنه، د آل اولاد شم کمک کنه. خدای بزرگ شما را آباد کنه که قد از مو کمک مشید. مال آدم که اگو اشتر علف خورد که مو اگو قردا آوردی و نمو دیگه، خدا شما را 2 آنه. حیوان که مشتالاف خوردن، ما 2 آنه شمو ره. خدای بزرگ شمو ره بسیار بیدیه. در هر کنج کمر دنیا هستید، خدا شمو ره قد شم کمک کنه. این بخش کسایی که کمک کده، دعا ما کدید زیاد دیگه. خدا ور آباد کنه، خدا ور قد شی کمک کنه دیگه. اول خدا را ثواب ازو صلوات صاحب ازی کمک دهنده میرسه، اول خدا را دیگه. خدای بزرگ کل مسلمانا را اجر بیدیه. مو د امید شمو دیگه، اول د امید خدا، دویم د امید مسافرو دیگه. چیز که در هر کجا هستید دیگه کمک کید، د امید خدا که مو امی بند جور کنی، از مشکلات یا عبور شنی. خدا شمو را آباد کنه. سلامت باشین. تشکر، بخیر باشین. الله اولاد شمو را در راه نیک هدایت کنه، شمو ره بسیار بیدیه که قد از مو کمک کنی دیگه. بندم بخیر دیگه، قدر کار شی دیگه تیت پرک منده دیگه. خدا شمو را آباد کنه دیگه. کمک که در هر کجا هستید، چیز که مسلمانای خدا هر کنج کمر دنیای ایدیو ره توخ کنه، اول خدا دیگه اوش سنم بند از مو باشد دیگه. انشالله. اول از خدا دیگه. خداحافظ، خدا شمو ره بسیار بسیار بیدیه، اوشم سن از مو باشد دیگه. زنده باشید. خدا اول مامایم نگاه کنه، مزال موتر بال کنه، پور بکشه دمزو ملگای سیر بوره که امی قسم مو ره کمک کده. خدا بیدیه اونجا. القدر زحمت کشیده دیگه. خدا تو رو نگاه کنه، خدا تو رو عمر بیدیه. اگر تو نمبود، دی قول بتاو از ما که اینجی بند زده مشد، تو خیلی میت نوربند بند زده ایتر. کمک نصفه منده میم که جور شنه بالا قضای مسافرو ره. خدا مسافرو ره نگاه کنه، اوغو آزره ره خدا نگاه کنه، قد از ما کمک کده. سلامت باشین. تشکر. زنده باشین، زنده باشین. مامای خداحافظ، آبه سخی خداحافظ، خدا همه شم نگاه کنه. خب، خدا بچای شم نگاه کنه. بخش کسایی که کمک کده، همه شم یک صلوات بگید. اللهم صل علی محمد و آل محمد. کسایی که دنو کمک مونه، کسایی که دنو دل شی استه کمک کنه، که بخش ما هم یک دعا کنید، صلوات بگید. اللهم صل علی محمد و آل محمد.